انشاءاللہ پا پیغمبر علیہ السلام باندې و پا کثرت سر درود شریف وای کسو کوئی چی ماتا دا جناب محمد رسول اللہ دیدار نصیب شی پا خوب کی اگورم او دا قیامت پا ورز دا اللہ دا رسول شفاعت زما پا حق کی قبول شی او اکلے شی او زد پیغمبر علیہ السلام شفاعت بیامومم نو سار او ماخام دی درود شریف پا پیغمبر علیہ السلام او سوک چی اوزل درود شریف اوائی نو زما محترم اللہ پاک پی لس رحمتون را نازل کی سوک چی لس سل درود شریف اوائی اللہ جل جلالہ پی سل رحمتون را نازل کی سوک چی سل زل درود شریف اوائی اللہ جل جلالہ سل مسائل دیرش دا دنیا او یاد آخرت اللہ جل جلالہ بدد حل کی اور سوک چی سل زل درود شریف اوائی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چی دا قیامت پا رز بدا بندہ دا دا پا نیک اعمالو باندی دا دا پا عبادتونو باندی زگوائی کم او دا دا پا بارکی با زشفاعت کم او اللہ رسول فرمائی سارو ماخام چی سوک پا ما باندی درود شریف وائی دا با دا قیامت پا رز ما تا دیر نزدیوی اللہ ما تا با دیر نزدیوی یو یهودی رالوم پا یو مسلمان باندی دعوه اکڑلا دی فلان کی مسلمان مانا اوخ پٹ کنے دے اللہ رسول تے شکایت اکڑلوم پاغی باندی سلور منافقان گواہ کرل یا رسول اللہ دا اوخ دا دی فلان کی یهودی دے دی مسلمان تے نا پٹ کنے دے دا دا دروغ دعوه اکڑلا دا اوخ دا دی مسلمانو خو لیکن گواہ او زما عزت مند و شر ظاہر گوری فاشہدو ذوی عدل منکم دو گواہان اگی سلور پیش کر اللہ رسول چکل دا خبر واوری دلا اللہ رسول غرماتا سویل شر ظاہر گوری اللہ رسول حکم جاری کو چی دا اوختی یہودی تا ورک للیشی دا دی مسلمان لدی لاس کٹ کلیشی او زمان محترمو چکل دا مسلمان دا فیصلہ واوری دا آسمان تسترگی اچھتی واہ اے زما اللہ اے زما رازقہ اے زما حاجت روا اے زما مشکل کشا اے پپٹو رازونو باندے خبردارا اے پپٹو سینو کی پپٹو خبرو باندے خبردارا تا تا خو پتہ دا اوخ دا چا دے تا تا خو معلومات دے تا تا خو علم دے دا اوخ دا چا دے اللہ جل جلالہ تے دا آواز دا زاری منت اکو او زمان محترم واغین پس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا فرمائی اے دا اللہ رسولا ستاسو چکم فیصلہ اکڑا گورا دا اللہ رسول فیصلی تم غلط نوئی دیتا ہوئی عاشقان محمد دا اللہ رسول فیصلی تا غلط نوئی خو بیا سفرمائی اے دا اللہ رسولا دا دی اوخنا تپوسو کئی ولی چی زناورم تاسو سر خبری کئی دا دی اوخ نہ تپوس گئی تا چائی اللہ رسول دا اوخ نہ تپوس گئی تا چائی اوخ پا دی ٹکو سر ورگویا نکی اے دا اللہ رسولا زد دی مسلمانم او دا منافقان دا یہودیان دا دروغ گواہی کی لگیا اللہ جل جلالہ زناور گویا کو اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی دا خبر واوری دلا دیر تعجب کی پریود دی مسلمان نہ تپوس گئی چی تا صدا سی عمل لے چی اللہ جل جلالہ یو زناور پتا باندے گویانا کو او سا صفائی بیان کرا و توی اے دا اللہ رسولا نمی منزون دا سی خاشت دے نمی روجی دا سی خاست نیولی دی اے دا اللہ رسولا ما کی صرف دا یو عمل لے چکل دشپی او دا کی گما تر آغا پوری او دا کی گما نا تر سو پوری لزل پتا سو باندی ما درود شریف لی گلے نوی دا دی برکت چی اللہ جل جلالہ دا دنیا دا عذاب نم خلاص کو اس بے لاسم کٹ شے اوق بمتے نہ تلے وی دا دنیا دا زحمت او دا تکلیف نہ اللہ بچ کی خود دا قیامت پا آغا سخت و رز باندی آغا سخت و تکلیفون و عذابون نبدیم انشاءاللہ اللہ بچ نو کوشش بکو انشاءاللہ درود شریف بوایو وایو بکا نبوایو پا کسرت سر بوایو زمان محترم و بہترین ورزی شپی دی اللہ کلی ورزی شپی پا منگو تاسو باندی راوستی دی دی نوجوانانو تا خصوصی زاری منت او دا لمن وطنیسم چی گوری دا شپی ورزی پا قسمتونو باندی ملاوی چرتا روجو نخوری او چی کل دیم دا روجی ماتولو تنیت جوڑیگی او ارادہ دی کیگی نوایا فائن اللہ اللہ بچرتے اللہ خو میوینی کن
الله خو تا نه خبر دی چې ته بیمار یې او که نه روغ یې بانې به نه کو انشاءالله اوس